کوشش کرنا پیا اچھی تو اچھی ہووے۔ بہرحال اس نے وچ اپنی کاوش اور محنت نا وی کچھ عمل دخل ہونا تو کچھ اللہ تعالیٰ نے فضل و کرم نا وی ہونا۔ ابتدائی مرحلے وچ موسم نی اے پوزیشن بنی گئی سی کہ اساں سٹیج پر بیٹھے ساں، گان والے بندے واسطے موسم اور ماحول نا ہونا بڑا ضروری آ۔ اتھا بڑی تیز ہوا نے جھونکے سے اور بڑے مجبور ہوئی گئے سے کہ آیا پتہ نہیں محفل ہوئی سکسی یا نہیں، کیونکہ آواز تے بڑا برا اثر تھا۔ ہن اللہ تعالیٰ نے فضل و کرم آ کہ چلو تھوڑا بہت پوزیشن بن گئی۔ تے گزارش یہ ہے بھائی، محفل بنیا بنیا ٹائم لگنا، یہ محفل شیروانی ہے، اساں تساں کی راضی کرساں، مطمئن کرساں، جتھے تک ساڑے کول کوشش ہو سکے۔ تو میرے جناب، پھر آ جائے۔ مالی مصورا کھچ نقشہ، مالی مصورا کھچ نقشہ، مسجد مندر بت خانہ محراب ہووے۔ اے اندر دفتر دے نام دا پیش ادبی۔ اے دستے ساغر تے کاسہ شراب ہووے۔ تیرا کیا ہے؟ ادھر مسجد وچ ست بلا دی آکھے، ادھر مسجد وچ ست بلا دی آکھے، ادھر چلدا بت خانے رباب ہووے۔ یہ پیے جاون صدیق پور جام ہر دم، یہ پینا ہندو کا حاضر جواب ہووے۔ عاشقاں دا بیلیا، او تکنا ساقی دا قافیے ماسیوں پہ۔ اے تکنا ساقی دا قافیے ماسیوں کے، آپے جام وچ آپے شراب والے۔ اے تارے نیناں دے پہرے وچ چشمہ، اے آفتاب والے، مہتاب والے۔ اے دل وچ رندی قلندری دم اتے، اے جبہ صوفیانہ لاجواب والا۔ اے دائم نہیں او نماز پڑھن آندی، اے ٹکر بار کے متھے میرا پالے۔ آکھیا اے، ساقیا، جام شراب بھر دے۔ ساقیا، جام شراب بھر دے۔ بقیہ جا۔ پیواں دو گھٹ بہتاں خمار جاری اے۔ اے آرڈر کری آگے ملک الموت نظری۔ اے ایسا ہجر زدہ نشہ بخار جاری اے۔ فیر آکھیا اے، ہر اک ساہ وچوں اللہ نکلے۔ ہر اک ساہ وچوں اللہ نکلے۔ ملاں دا فتویٰ اوپر دا جاری اے۔ روبرو او جدوں یار آوے۔ اے دل دریا خونی ٹھاٹھاں مار جاری اے۔ اے جو تن ویکھنا اے، اکھاں بند کر لے، بند کر لے، او بند ہوئے کر لے۔ اے جے پکارنا اے، گائے تو لباس لے۔ اے عشق والیا پما در گوش ہو کے، اے سن کے او ڈورا میرے ساتھ ہے۔ اے میرے غم نوں دیکھ بے غم بھی ہو جا، اے میری موت نوں دیکھ کے صدا دی لے۔ اے تیری میں ملساں میری منگدا اے۔ اے میں نماز پڑھساں تو شراب پی لے۔ دو منٹ جناب۔ دشمن روبرو جدوں او یار آوے، دل دریا خونی ٹھاٹھاں مار چاڑھے۔ تو پھر جناب، میں ساقی نی گل کر رہا ہاں، زاہد نی نہیں۔ ہاں۔ زاہد نی نہیں۔ میں ساقی کی آخنا، کیڑی گل؟ ساقیا جام پلا ایسا، ساقیا جام پلا ایسا، ہوواں بارگاہ عالی منظور۔ یہ ایسی کر خیرات عنایت مجھ پہ۔ ہائے ہائے۔ یہ جیویں موسیٰ نے ویکھیا طور پی کے۔ کمدا پیا۔ اے بیوہ تیرے میخانیوں وجد آوی اے۔ اے چشماں نال ایک جلوہ دور کیتی اے۔ اے تیری کرم ہوئے نوازیاں یاد رکھساں۔ اے سمر آکھدا نشہ اے دور کیتی اے۔ اے کسے واسطے دتی شراب پی کے، اے میں بھی رل گیا یار دی مستاں دے نال۔ اے میرا موت دا گاڑ کے وچ میں، اے جھنڈا فتح دا لیا شکستاں دے نال۔ اے بڑے بڑے خدا نوں ویکھیا میں، اے بیٹھے پائے پاتال کے پستاں دے نال۔ اے جدوں مویا تے کافر سکے منافق، اے اٹھیا گور وچوں حق پرستاں دے نال۔ او کیا اے سجنا علم کتاباں نوں تھم رکھی۔ بیٹری کڈی دیو۔ آکھیا اتنیاں لمیاں کہانیاں نہ کر۔ تو تے ہک حرف نا محتاج ہے، صرف ہک حرف نا۔ کس طرح؟ علم اے کتاباں نوں تھم رکھی، دیکھ حرف جو عشق دے باب وچ اے۔ اے تینوں علم دی واکھ ہوئی کتھوں؟ اے کیا کجھ فیصلہ اوہدی کتاب وچ اے؟ پکڑ دس وچ کاسا، توں دیکھ مورت۔ ہک گھٹ پی گیا نشہ شراب وچ۔ فیر کیہڑی گل آکھی؟ او یا اٹھ دوویں صدیق چل پیش ہوواں۔ اے بیٹھا منصف جو عالمی عذاب۔ مر گیا مور وچ غرق جانا، اے پینا چاہے کہ اصل شراب پی لے۔ اے جس دے پیتیاں تشنگی دور ہووے، اے اوہدے مثل نال لاجواب پی لے۔ کرو، سائیڈ نہ کرو۔ سائیڈ پر جاؤ، اور سائیڈ پر۔ تیرے مست مدہوش ہوئے بے ہوش ہردم، اے بار بار جے بے آسا پی لے۔ اے دے دے ساقی کے پرنم یہ شرم کیسی، اے بے شک پی لے پر کارے ثواب پی لے۔ تو جناب، سائیں صدیق صاحب نے شعر جناب نی خدمت پیش کیتا سی کہ علم کتاباں نو ٹھپ رکھی، دیکھ حرف جو عشق دے باب وچ ہے۔ تینوں علم دی واقفی ہوئی کتھوں، کیا کچھ فیصلہ اوہدی کتاب وچ ہے۔ تو سرکار لکھنے تک ہیں۔ علم کتاباں وچ آندا نہیں، علم اوئے کتاباں وچ آندا نہیں، نہ ہی عاشق تک درس ہوئے دکھائی عشق ہے۔ اے فائق ہویا جا عمر ہوئے نادان کی تھی۔ اے میں میخانے دی ماتو اے پلائی عشق ہے۔ تیرا کیا ہے مذہب دین اسلام نو ترک کر کے، مذہب دین اسلام نو ترک کر کے، اکو میم دی پٹی پڑھائی ہے۔ اے لے کے اندر بتخانے شریک سائیاں، اے آدھا توڑ کے تسبیح گل پائی ہے۔ اے کہن شاہ بتاں نو سر دے کے، اے ملن نگریاں شاہی آزادیاں۔ اے بت خانے دا ملا نو آسائی، اے تارا سن دیا کفر دے ساریاں۔ اے نالا دل محتاجیاں نہیں کردا، اے بجلی توپ بندوقاں جاندیاں۔ اے دائم جناں دی سلب ہوئے زبان ہو گئی۔ اے لین ساز تاں میری آواز نہ۔ جو بھائی آپ پتہ نہیں مکی نہیں سمجھ لگنی تھی یا کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ راجہ را کوئی اتھا حاضر نہیں۔ کیونکہ میں کچھ ہور بانا سی، کچھ ہور بانے۔ بہرحال چلو کوشش کر رہے ہیں بھائی، یہ کچھ ساڑے قلعہ وچ آئی گئے۔ تو آصف صاحب سرکار نا شعر ہے، سرکار لکھے تک ہے۔ خار زار نو یار بہار دسنا ہے۔ خار زار نو یار بہار دسنا ہے۔ تو نہیں سمجھیا میرا سوال اوئے۔ اے میں کچھ ہور پچھاں، تو کچھ ہور دسے۔ ہائے ہائے۔ اے میری سمجھ تے تیرا خیال اوئے۔ تیرا کیا ایک کم ظرف میں خار نہ جان سکیا۔ کم ظرف میں خار نہ جان سکیا۔ کیڑی گل؟ او ساغر جام تے جام صفا لوڑیے۔ اے آصف برق رخسار نو خبر کیڑی۔ اے مست بادے نسیم دی چال ہوئے۔ اصل گل ہے نہیں بھائی، او راجہ الفت صاحب کیا تھوڑے ناراض ہونے سے، پر تساں آپے بھنے لو۔ تو بندہ بھنے تو مراد یہ نہیں بھائی سب کچھ تھا۔ ہاں، ہاں، ہاں۔ اے ہوئی گلاں باتاں۔ یہ گلاں گپ شپ۔ تو ویسے کافی دیر تو تنگ ہوئے تھے۔ گل ٹھیک ہی۔ مہاراج چلو اللہ کیتا تو ہن تھوڑا مسئلہ چلی پیا تو خوش ہوئی گئے ادھر سے۔ ہن تھوڑے ہسن بھی پے، کیا تھوڑے فقیر تھے۔ کوئی باہر آ، کوئی تو مسئلہ میں باہر ہاں جی۔ ہاں، باہر۔ باہر جو کسا پاسا پھسو۔ عرض یہ ہے۔ ہاں۔ میرے صاحب آخیا سرکار کہ جو میں بنایا ہاں تے راجہ صاحب اور کچھ بانے پے، اتنے حاضر نہیں۔ حالانکہ اگے اگے تساں ٹرنے پے، پچھے پچھے میں تساں بانا پیا ہوں، جو بھی تساں بانے ہو، تساں نال نال۔ حاضر تساں نہ ہوئے۔ تے جے حاضر ہو، تے پھر دسی لو میں کیا بانا، تساں کیا بانے ہو؟ جیو راجہ جی۔ جے میں تساں نال نہ بانا تے۔ پھر صاحب یہ کرنا، میں کوئی جڑا سا آخیا، یا اللہ، کدے بڑے تو سن بویا ہوا ہے۔ بھائی جی، یا اللہ، میں بڑا تو سن بویا ہوا ہے۔ اے بھائی جی، مویا میں تو اٹھے کس طرح؟ اچھا، ایک شعر پیش کر رہا میں۔ آکھیا شیشہ کی ویکھنا امیاں نے۔ او شیشہ کی ویکھنا امیاں نے۔ اکھاں والیاں شکل اے ضرور دسدی۔ اے پچھ کے ویکھ لو زاہد نو وچ کڈدے۔ اے رکھ چڑھدی پئی زمین پیو۔ دے نالوں خون دیاں قطریاں نے، اے موجاں ماردی ذاتی غفور دی۔ اے دلاں دے وچ دلی، اے دائم دلاں تائیں دلی دور دسدی۔ لو جناب، گلاں چوں گلاں نکلیاں۔ تے راج صاحب نے دسیا بھائی، میں تے حاضر ہاں، پر اے غیر حاضر ہے۔ چلو، میں ہی حاضر ہوئی جانا، اگر غیر حاضر ہاں تے۔ تے میں حاضر ہاں تے ایڈا پہلا پھر غیر حاضر کوئی نہ ہویا کرے۔ تے میں لمبی چوڑی حاضری لانا۔ تو جناب، شعر ہے، بول مٹھے رسیلے توں بول یا شیر۔ بول مٹھے رسیلے توں بول یا شیر، تو کیسے؟ گاون خوب وچ سینے سی کان جاتی ہے۔ پھر آکھیا ہے خودی دی ریت عاجزی دی، خودی دی ریت عاجزی دی، اوندے سر تاں صادر انسان جیسے۔ کریں عمل ہمیشہ جے سکھ پاویں، بس اس طرح رہندے مہمان جیسے۔ تے کیڑی گل آکھی؟ او انور مکتب وچ غور نال پڑھے قاعدہ، تے توں عدو دیاں تتلیاں نادان جیسی ہے۔ سرکار قریشی نے فرمایا کہ چلو میں حاضر ہوئی جانا۔ اے اپنی غلطی نا ویسے ایڈمٹ کری گھندی کہ بھائی میں پہلوں غیر حاضر ساں۔ جے چلو غیر حاضر ساں تے میں جو ہے حاضر ہوئی جانا ہاں۔ تے جے کدے حاضر ہوئی جاں تے ایڈا پہلا غیر حاضر میں، تو میں نسل کتھا دینا تساں میں؟ جی، کیا یار؟ کہندا ویلیا، جو نہ کرے پرواز بلندیاں تے، او جو نہ کرے پرواز بلندیاں تے، اے دسو اس نوں پھر کون آکھیا کے۔ اے ستایا بھی اتوں جے کدے مل جان، پاک لالا نوں کوئی نہ یاد آکھے۔ اے سونا، اے سونا، حسن نوں کرے نہ مات دے کر، تے کون قبر نوں چنگے نہ تاویا کے۔ اے عمر اپنی اپنی مثال جیڑا، عمر اپنی اپنی مثال جیڑا، او اس پھل نوں کیڑا گلاب آکھے۔ آکھیا اے کیسا خار فراق سے تئی دامن۔ میر افضل حسن صاحب سرکار نا شعر ہے اور بڑا ہی قابل غور۔ سرکار لکھنے تک ہے، کیسا خار فراق سے تئی دامن، اگر چاک نہیں ہے گریبان کیسا۔ یہ رکھ مسئولیت گوش ملحوظ خاطر۔ ایک ایسی پری آ کہ اس کا وردان کیسا۔ رسائی کے دی یاد تڑپائے نہ وانگ بسمل۔ او دی طلب کیسی، او جانان کیسا۔ کیہڑی گل آکھی؟ ہووے کتا پر پاویں خدا اس کے۔ ہووے کتا پر پاویں خدا اس کے۔ جیڑا ڈھونڈ جائے اعظم ایمان کیسا۔ ساڑے بڑے محسن راجہ مشتاق حسین صاحب تے محبت صاحب نی فرمائش ہے کہ چند ایک شعر جیہڑا او نشائی طرز تے پڑھو۔ تے شعر سرکار جوئے صاحب نا آ، جیہڑے ساڑے برادر فرمائش کرنے ہیں، چوہدری رشید بھٹی، جاوید صاحب مجروح، اورنگزیب بھٹی صاحب، زبیر بھٹی صاحب، آپ سارا۔ تے سرکار آنے باری کا برابر باری۔ شکوے شکایت نو چھوڑ دے تو۔ شکوے شکایت نو چھوڑ دے تو۔ ہائے مدت بعد ہوئی ہے ملاقات رہ جا۔ رات کالی کار دور۔ آئے دیکھ شروع ہو گئی برسات رہ گئی۔ پرلے پاسے لگا جاؤ۔ اے تنہائی اوئے نصیباں نال پیار ملسی۔ آئے میری گل من جاواں اج دی رات رہ جا۔ اتنا کھلو، اتنا کھلو۔ اے نہیں انساناں دی بستی وچ جوش وسدی۔ آئے نہ کر خوف کوئی، پری ذات رہ جائے۔ لو جناب، پرلو۔ فرمائشی سلسلے چ تسلسل نہیں رہنا۔ جناب قاضی رشید صاحب نا شعر ہے۔ سرکار لکھنے تک ہیں۔ کون او وی جڑا ویکھدی رہے، اے یار بچھڑیا ہویا زمانے دا۔ اے میں سارے زمانے وچ ڈھونڈ رہی آں۔ اے پتہ چلیا نہ اوندے ٹھکانیاں دا۔ آکھیا اے اللہ واسطے، بادے سوا آکھی، او ہن تے تک جاواں دیوانیاں دا۔ اکو گل اے رشید بس فیصلے دی۔ اے کرنا فخر فضول اے بیگانیاں دا۔ دوا شعر وی انہاں برادراں نا یا چوہدری رشید صاحب نا، بھٹی جاوید صاحب نا، تے اورنگزیب بھٹی صاحب نا، زبیر بھٹی صاحب، آپ سارا۔ تے شعر جڑے دوئے لکھے میں پیش کرنا پیا۔ ویسے جڑا شعر زبانی یاد ہونا نا، اس نا ہور طور طریقہ ہونا پیش کرنے کا، کیونکہ ذرا صحیح زبان وچ چڑھیا ہونا۔ میں کوشش کرتا کہ اچھا ہی ہو جائے۔ تے سرکار آئے۔ اے جلوہ تیرا میں رکھنا دیدیاں وچ۔ اشکاں نال چشمے خوں فشاں دھو کے۔ اے تیری یاد نو رکھنا عزیز کر کے۔ اے خون جگر نال دل دا مکان دھو کے۔ اے اپنے در دے جگر دی دعا واسطے۔ آئے پینا آپ سنگ آستاں دھو کے۔ اے نال عرق گلاب دے جوش کہندا۔ اے تیرا نام لکھ لینا زبان دھو کے۔ تو پھر جناب، اس فرمائشی سلسلے وچ جناب منظور صاحب، عمران صاحب، نصیر صاحب، گل زبیر صاحب، سرفراز صاحب، راجہ منیر داد صاحب، راجہ آزاد صاحب، جنہاں نا تعلق رجوئی نال آ، انہاں نی فرمائش تے شعر جناب نی خدمت وچ پیش ہے۔ جس طرح کہ قاضی صاحب نے شعر پیش کیتا سی، قاضی صاحب نا اسے موضوع تے گل ہے۔ آخیا اے، اجاں بناریائی بیگانیاں سی۔ اجاں بناریا بیگانیاں سی۔ رہیا مل نہ رشتے قرآن دا اے۔ اے اپنے غیر ہو گئے، تے غیر اپنے۔ اے ڈٹھا عجب دستور ہوئے زمانے دا اے۔ جی نا۔ میرا کیا ہے، جنس وفا کد ملدی دکان وچوں۔ جنس وفا کد ملدی دکان وچوں۔ او اے خیال تاں کسے دیوانے دا اے۔ اے جے بیگانے نہ ہوندے بیگانے اندر، میرے دا مطلب کی نفس بیگانے دا اے۔ کہنا میریا، لمحہ میسر نہ چین دل کو۔ او لمحہ میسر نہ چین دل کو، او دائمی طور دل میں پیچ و تاب ہے۔ اے جملہ دوستوں کے دل فریب آتے۔ آئے ہوئے ثابت ہو تمام کباب سے۔ اے ہوئے ترک طلاق یہ مدتوں سے، آئے دامن گیر رنج و اضطراب سے۔ اے کوئی شکوہ نثار نہ دشمنوں پہ۔ اور مجھے ملے دکھ اپنے احباب سے۔ جناب راجہ عظیم صاحب، پردیسی ذوالقرنین صاحب، پردیسی راجہ نذیر صاحب، پردیسی جیہڑے حال مقیم انگلینڈ نے، تے عزیزاں نی فرمائش مطابق شعر ہے۔ آکھیا اے، آویں آویں دلبرا اک وار مڑ کے، تیریاں کی سجنو اکھیاں دور بہہ کے۔ اے دور بیٹھیاں آون نبیڑے مشکل۔ اے دسے روبرو جیڑا قصور بیٹھے۔ تیرا کیا ہے، بے وصال جے جاوے ملال دل دا، طعنے مہنے کی دور دستور بہہ کے۔ اے ہوئیاں مدتاں اے بیٹھا فراق رس کے۔ اے مارے تیر نت دوروں مغرور بیٹھے۔ اے جناب، ساڑے چھوٹے برادر ہے نعیم صاحب، جیہڑے فی الحال انگلینڈ مقیم ہے، تے انہاں نی فرمائش ہے تے او پردیسی ہے، نسیم پردیسی صاحب، راجہ صداقت صاحب، شفاقت صاحب۔ تے انہاں برادراں نی فرمائش ہے، تے شعر وی پردیسی نے بڑی سٹی ہے نا۔ تے سرکار ملکی رام صاحب آنے۔